بسم الله الرحمن الرحيم. الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه. أنا وكو هادلينا أفكا علماء ما قعدوا دو هوسكو حسينيهين لما قالت هرقيسة وحانو تعسيد تيرانيو له ودرينا رمان أمد مسلمين تاه ولشوين تصوماليات مجتمع سومالي لان بهدا علماء أرضي ذا شعب كا قول كالصول إهل كي قرابة ذي ياسحابتي وكبحي الله هون حريستي شيخ عبد الناصر حاجي أحمد يوسف ومان ترى الله بيك سذي قرح قرشيسا سقو الشيخ وجوغي سفر دعوة ذيت مقالة كسمايو ولكن waxay kaalin muhiim ah ugu jira bulshada islaamka iyagoo xambaarsan dhalkii nabiga sallallahu alayhi wa sallam kaalintaas oo aanay cid kale buuxin karin sheekh abdunaasir haaji ahmed allah hawna hariste waxa uu ahaa caalim weyn oo kamid ah culimada soomaaliyeed ee ku suntana faafinta dacwada islaamka iyo soo saarista culimada iyadoo ay ka aflixeen dad fara badan oo kala jooga daafaha dunida. Sheekhu waxa uu lafdhabar u ahaa nabadda iyo heshiisiinta bulshada iyo weliba ka shaqaynta dhammaan arrimaha khayriga. Sheekh Abdunaasir waxa uu caan ku ahaa in uu bulshada uga digo afkaarta qalloocan ee shaarka diimeed huwan, laguna banaysanayo dhiigga dadka muslimiinta ah. Waxaanu cod dheer ku cambaaraynaynaa falka foosha xun ee bahalnimada ah ee sheekha lagu dilay. Bayaanka intaan anigu runtii bartay iyo intaan ka sheeko qaatayba wuxuu ahaa walaal ku hawlan dacwadda iyo diinta faafinteeda dadka dhallinyarada ee soomaaliyeed waxbarideeda iyo wanaagga iyo islaaxa iyo ka shaqaynta meel walba ayuu ku suntanaa tii isagoo wada oo saaka kelmada jeedinayay oo maanta deris ka soo baxay ayaa lagu dilay oo uu ku dhintay. Marka waxaan leeyahay dhammaanteen Ilaahay ha inaga sabirsiiyo, gaar ahaan ehelkiisii iyo asxaabtiisii gaarka ahayd Ilaahay ha ka sabirsiiyo ummadduna. Runtii waxaanu ku baraarujinaynaa falalka noocaasa ee meel walba ka soconaya inay ka digtoonaadaan, dhallinyaraduna ay ku baraarugsanaadaan afkaarta noocaas ah ee diin looga dhigayo ee lagu beegsanayo rumuustii diinta iyo dadkii diinta faafinayay ee wuxu tarayay waa inay ogaadaan waxaasi wax diin shaqo kula inaanay ahayn, bal wax diinta markaa iyo dadkeedii lagu waxyeelaynayo inay tahay waa inay ku baraarugaan. Marka mar labaad iyo mar saddexaadba sheekha Ilaahay ha u naxariiso dhammaanteenna ilaahay sabir iyo iimaan allah inaga wada siiyo. Inna lillaahi wa inna ilayhi raajicuun. Waxa aan tacsi tiiraanyale u diraynaa ehelkii iyo qaraabadii iyo bahdii iyo ummaddii oo dhan ee uu ka baxay sheekh cabdinaasir xaaji axmed yuusuf. ilaahay waxaan ka baryaynaa in ilaahay qabriga u nuuro. ilaahay waxaan ka baryaynaa jannat alfirdaws ilaala maca annabiyiina wasidiiqiina washuhadaa'i wasaalixiin. ilaahay uu kala magac dhigo. ilaahay baa waxa uu yidhi isagoo nabiyullaahi muxammed la hadlaya, innaka mayitun wa innahum mayituun. nabi allow, adiguna waad dhimanaysaa iyaguna waa dhimanaya. saddex aayadoo qur-aanka ka mida oo isku intooda hore isku wada mid tahayna ilaahay wuxuu yidhi kullu nafsin dhaa'iqatu lmowt, naf waliba waxa ay dhadhaminaysaa geerida. maanta ayaa ay noqotay maalinkii sheekh cabdinaasir faylkii adduunyada loo soo xidhayay isagoo diin ilaah iyo dacwad ilaahay ku jira. qof walbana waa la wada marayaa oo waa la dhimanayaa sida aayaadkaasi inoo sheegeene. qof walba
مالين أم بيلا كل ما يساح حكم وان هو ذا حكمنا لكن قف مال مانتي نقطي شيخ عبد الناصر وحا علماء ذا هل كان فردي ذا اي سقوط تيميد رنتي وكمتها علماء ذا وبهد علماء ذا بهد علماء ذا ايجا اقوم ذا ان يومدنا توجيهيان اي وحاوي يا شيخ اما عدة كبح ذانا اي رنتي يقول بلابان دعاديسة إن إلهي أبريان مركا شيخة أمانتي نقبحي أرنتي داعي أها عالماء أها وقال لها هرقي سوق ولا إنت تشيري ويمد إيو دعوذ يدين كفذيي ترماله يرانتي سي برعو أيو رنتي مركا لقدتك أنه لشي سي هريميك برعو تدكي وحكو برتي أدن يرتي وهو الرئيسي وح برتي دين تبرتي بوها تدكي دعوة دا يمن كو دي بوها معلمين تكر نقضي إسوغو ما أنت نوينها وصندها الله شيغي إن كله أو دير دعوة دا كسو تري أيو دعيين أهل كيسي شيخ أيو دعيين شيخ عبد الناصر حاج أحمد يوسف عليه رحمة ربي أهل دي وكبحي بعض العلماء دي وكبحي قرن كي يضط كي يودن ديغان كي يودن أيو دعيين أيان لقبا حدوني أين أكو دارو شيخ عبد الناصر عيد دي شي وكوي علي بن أبي طالب دلي رضي الله تعالى عنه وكوي عثمان بن عفان رضي الله تعالى عنه سوى كتاب قرآن أخرية قرت كشري وكوي علي بن ابي طالب سوى الصلاه سبحت كذي قرت كشري اهل العصب ماها وحو مري وضدي اي مرين اصحاب النبي محمد صلى الله عليه وعلى اله وسلم وحنا قول درهيستي كوى ديجيسي لو حمباريي يسوى شنيا لحدن شرعه كنت صندود وحكو عمري جيس الدين يدعوت فافيني ما انت وحوي سوى عشري دعوة كصابحي دلي قالي كجبي كواسا قول درهيستي كواسي عيد الله متكاد دين تدولان ككواي علماء وحن لهاي كن عبد الناصر باتيرا كن شيخ عبد الناصر أيات شيرا أو ديار وهو ددي ومري إن مران دين تفافيان وحكست أو يمادنا ديار وح ركتار تاكو بشارستان إن عن دين تاني يعني واستاجينين عالم علماء كم إذا ولد لي إن أنا مستعجلني وتضعنا الله وضع مريض وحن كلوا باق عن ودرايا علماء ضد كشعب كان مسلمين تاه إن علماء ضد الدفاعان دين تود الدفاعان دين تود الكفر عذيجان وحل شو آخر زمن قف كينو الدين تي سجع عن تكو قبص ذا أي وقدي كان تاينو حل دم بيلعد وقع عن تكو هاي سنا درادت وحن سو تشيدين يا باقة شيخ عبد الناصر حاج احمدنا ربي يجيب لك المي الحمد لله الحمد لله رب العالمين والصلاه والسلام على رسول الله صلى الله عليه وسلم انا لله وانا اليه راجعون ان لله ما اخذ وله ما اعطى وكل شيء عنده باجل مسمى وحنو تعسيت تيران يلو درينا كيريدا كتمي اما ديلك قرشيسين كيمي فضيله الشيخ عبد الناصر حاج احمد يوسف ومانتا لغولا بيكسدي مقاله كسمايو إلهي وحنو قبرينا شيخا إنو إلهي ونحريستو جندي وقيو دنبقي سيو دافو إلهي شهادا سيو أقبلو إلهي سبحانه وتعالى إدا سي ظالمين تأيه شيخا دلينا إلهي سبحانه وتعالى وحي متيستين إنو كواب عليو وحنو كنتي أمان تدك مسلمين تا إيو تدك مارك ترونتي صومالي دا إيو شعبك صومالي عنقارهان ريسول وحن رنتي وقطع سين إن أجرد الشيخة شيخة ورنتي في اللي يسعلو مدى التلمامين آدي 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 وحن رنتي ووحن هاي دل كنو عاسا يلقو لك عايو تدك علماء دي الدين تفافينا يا وحادو آي أنتران تدك مركاسي إن كد لغين أي الدين دل كعلماء دا أي آدو آي أنتران إلهي سبحانه وتعالى إيقنا أكاباليو وحي وحنون لدى معينا الله سوى حنون يو حول علي أن هاي آدي آدبان رنتي شيخ وقد عيننا إلهي شهادو وأقبله وقد يقول قفرقنا هون نورو